بسم اللہ الرحمن الرحیم۔ جی، میں جھوک سرائیکستان آوݨ والے تمام اپݨے معزز مہماناں کوں اور اسپیشلی خانیوال توں ݙاہ فیملی دی طرفوں آوݨ والے نعیم خان صاحب، نسیم خان صاحب، جنہاں اڄ باقاعدہ تحریک شمولیت کیتی ہے، بمعرفت فیاض خان جوئیہ صاحب، جیڑھے کہ ساݙے ضلع وہاڑی دے صدر ہن تحریک دے، اور انہاں دوستاں کوں اساں ست بسم اللہ آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں۔ اور یقیناً انہاں دوستاں دی آوݨ نال جیڑھی ہک تشنگی ہئی تحریک وچ، کمی ہئی ضلع خانیوال دی طرفوں، انشاءاللہ او ٻہوں جلد پوری تھیسی، کیونکہ ہک ماشاءاللہ اے اپݨا سیاسی سماجی مقام وی رکھدن، جذبہ وی رکھدن اور سٹرانگ نظریہ وی رکھدن۔ تے میں انہاں دوستاں کوں ست بسم اللہ، لکھ بسم اللہ آکھساں، جھوک سرائیکی وچ، اس تحریک وچ، اس جماعت وچ، اور انہاں واسطے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں دے تمام عزائم وچ استقامت ݙیوے اور انہاں کوں کامیابی عطا فرماوے۔ میݙا ناں سئیں اصغر عباس مرکنڈ ہے۔ میݙا تعلق وسیب نال تحصیل جتوئی نال ہے تے رہائش ساݙی اونویں مستقل 20 سالیں توں کراچی دے وچ ہے۔ تے میں پاکستان ہمدرد سرائیکی پارٹی دا سینئر وائس چیئرمین ہاں۔ تے اونویں رانا صاحب ساݙے وݙے بھائی وی ہن تے ساݙے چیئرمین صاحب آہدے رہندن جو رانا صاحب میݙے چھوٹے بھرا ہن۔ تے ہمدرد سرائیکی پارٹی تے سرائیکی ڈیموکریٹ دا آپت تے کوئی فرق کائنی۔ ساݙا آپت تے الائنس وی ہے، جیندا میں رانا صاحب نے راجن پور دے وچ ہک سرائیکی تحریک تے پارٹیاں دا ہک الائنس بݨوایا، گرینڈ الائنس بݨوایا، میں ہوندا صدر وی ہاں سئیں۔ سرائیکی دے وچ آوݨ والے تمام مہمانیں کوں، جیڑھے خاص طور تے ساݙے خانیوال توں دوست ہن، تحریک دا حصہ بݨین، کیونکہ اچھے خاصے دوست اتھاں تشریف گھن آئن، اگر ہک ہک دا ناں گھنوں تاں ٹائم ٻہوں کم ہے۔ ٻنہیں دوستیں کوں وی موقع ݙیوݨے۔ تے تحریک دا حصہ بݨین، اساں انہیں کوں تحریک دے وچ خوش آمدید آہدوں، ویلکم آہدوں، جی آیاں نوں آہدوں۔ انشاءاللہ تعالیٰ انہیں دوستیں کنوں ساکوں توقع ہے کہ جیویں اے سلجھے ہوئے لوگ وی ہن، خاندانی لوگ وی ہن، اپݨی تحریک دے نال مخلص تھی تے شانہ بشانہ کھڑے تھیسن۔ انشاءاللہ ساݙی تحریک ہیں ٹائم جیویں ودھدی ویندی ہے، انشاءاللہ تعالیٰ تخت لاہور کوں اے ہک ٹائم ہلیسی۔ تے اساں ملتان دے وچ آئے سے، ملتان آؤں تے رانا صاحب نال ملاقات نہ تھیوے تاں اے تاں ول تھی نہیں سڳدا۔ رانا صاحب کنے آئے سے، انہیں دیاں محبتاں ملین۔ جھوک سرائیکی دے وچ ٻہوں مزہ آئے، اچھے خاصے تحریک دے دوستیں نال ملاقات تھئی ہے۔ انشاءاللہ انہیں دوستیں کنوں اے توقع رکھینوں جو اے تحریک دے نال مخلص تھی تے کم کریسن۔ انشاءاللہ۔ Thank you. Hello guys, subscribe کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔